اڳتي وڃان. عبدالله جي انهي وقت ۾ 60 سال کان مٿي عمر آ، ست ان جون نياڻيون هن، گهر واري به وفات ڪري وئي آس، هڪڙو پٽ آس جابر بن عبدالله جنهن جي عمر انهي وقت ۾ 15 16 سال آ. حضرت عبدالله کي اهو فڪر ڪونهي ڪو ته جيڪڏهن مان شهيد ٿي وڃان ته هي پٽ ننڍڙو 15 سالن جو، هي ست نياڻيون انهن جي تربيت ڪيئن ٿيندي، انهن جي پرورش ۽ پالڻا جو انتظام آ. نه نه عبدالله کي پوين جي ڳڻتي ڪانهي ڪا، بس ان کي ڳڻتي اها هئي ته منهنجي جان خدا جي رستي ۾ قبول پوي. جابر کي به اها پريشاني ڪانهي ڪا، مان جو شهيد ٿي وڃان، هي ابو ڪراڙو 60 سال جو، ست ڀينرون، هي ڪيئن پويون گهر کي هلائيندو، ڪيئن تربيت ۽ پرورش ۽ پالڻا جو انتظام ڪندو. پٽ کي اها ڳڻتي ڪانهي ڪا، پٽ کي به اها ڳڻتي آ ته بس مان الله جي رستي ۾ قبول پئجي وڃان. اهي اڄوڪي دور جي اسان جهڙن مسلمانن وانگر ڪو نه هيا. اسان کي ته پونئرن جي ڳڻتي هوندي آ. ڀيڻا مان جو الله جي رستي ۾ ويندس هليو ته پونئرن جو ڇا ٿيندو؟ زمين جو ڇا ٿيندو؟ تجارت ۽ واپار جو ڇا ٿيندو؟ مسلمانو هنن کي پونئرن جي ڳڻتي ڪانه هئي، هنن کي تجارت جي ڳڻتي ڪانه هئي، هنن کي زمين جي ڳڻتي ڪانه هئي، هنن کي واپار جي ڳڻتي ڪانه هئي، هنن کي ڳڻتي هئي ته الله ۽ الله جي رسول جي ڳڻتي هئي، الله راضي ٿي پئي، الله جو رسول راضي ٿي پئي، هيء جان الله جي رستي ۾ قبول پئجي وڃي. آخر ٻنهين پيء ۽ پٽ ڪڻو وڌو آ، ڪڻي ۾ حضرت عبدالله جو نالو نڪري پيو. سڀ چئو سبحان. ڪراڙي جو نالو نڪري پيو سائين حضرت عبدالله جو. حضرت عبدالله احد جي ميدان ۾ شهيد ٿي ويو آ. حضرت جابر آيو آ، بخاري ۾ روايت اهي، نبي سائين وٽ آيو آ، روئي ٿو پيو. پاڻ فرمايائون، پٽ ڇو ٿو روئين؟ عرض ٿو ڪري، الله جا رسول! سائين بابو احد جي ميدان ۾ شهيد ٿي ويو آ، ست ڀينرون هن، انهن جا به ٻار هن، قرض آ، قرضن به ڏاڍو تنگ ڪيو آ. منهنجي سائين فرمايس، پٽ گهٻراء نه، جنهن وقت تنهنجون کجون لهن ته مان محمد کي ٻڌاجان. حضرت جابر فرمائي ٿو، کجون لٿيون هن، هڪ مختصر کارڪن جي کوڙي ٿي آ، مان سائين وٽ آيس، سائين کارڪن جي مختصر کوڙي آ، قرضي تمام گهڻا هن. رسول الله صلعم فرمايو، پٽ گهٻراء نه، تنهنجي قرض جو انتظام مان محمد پاڻ ٿو ڪيان. حضرت جابر فرمائي ٿو، سائين جن آيا، انهي کارڪن جي مختصر کوڙي کي هٿڙا لاتائون، سائين جن برڪت جي دعا گهري، فرمايائون، جابر هاڻي قرضين کي قرض ڏيندو وڃ. حضرت جابر فرمائي ٿو، مان سڀني قرضين کي قرض ڏيندو ويم، قرض ڏيندو ويم، سڀئي قرضي قرض کان آجا ٿي ويا، پر منهنجي سهڻي جي دعا جي برڪت اها هئي جو کارڪون اڃا اوتريون پيون. پاڻ فرمايائون، پٽ قرض لهي ويو؟ چيائين، سائين هائو قرض ته لهي ويو. سائين ڀلا بابي جو ڪهڙو حال آ؟ ننڍڙو چيائين، سائين بابي جو ڪهڙو حال آ؟ پاڻ فرمايائون، پٽ جابر هاڻي جبريل آيو. سڀ چيو سبحان الله. هاڻي جبريل آيو آ تنهنجي پيء جو نياپو کڻي آيو. الله تنهنجي پيء عبدالله کي پنهنجي روبرو بيهاريو. الله جي وچ ۾ ۽ عبدالله جي وچ ۾ ڪوئي نوراني پردو ڪونه هيو. بغير پردي جي بغير حجاب جي الله تنهنجي پيء عبدالله سان ڳالهايو. الله سائين فرمايس، ما تريد يا عبدالله، ما تريد يا عبدالله، او عبدالله ڪهڙي شيء جي توکي ضرورت آ؟ جنت کپئي، حورون کپني، غلمان کپني، حوض ڪوثر کپئي، منهنجي زيارت توکي کپي. حضرت عبدالله ائين ڪو نه چيو يا الله مون کي جنت کپي. ائين ڪونه چئين يا الله مون کي حورون ۽ غلمان کپن، ائين ڪونه چئين ته مون کي حوض ڪوثر کپي. حديث ۾ اچي ٿو حضرت عبدالله الله سائين کي عرض ڪيو اي منهنجا الله! منهنجي تمنا منهنجي آرزو هي آ ته وري مون کي دنيا ۾ واپس موٽاء ته تنهنجي رستي ۾ شهيد ٿي اچان. الله سائين حضرت عبدالله کي فرمايو، عبدالله مان فيصلو ڪري ڇڏيو آ ته جيڪو دنيا مون هتي آيو وري واپس ڪونه ٿيندو، هاڻي تنهنجو دنيا ۾ موٽڻ ناممڪن آ. ته حضرت عبدالله الله سائين کي عرض ڪيو، اي منهنجا الله! جيڪڏهن دنيا ۾ تون مون کي واپس نه ٿو موٽائين ته هي منهنجو نياپو منهنجي محبوب محمد رسول الله صلّي اللّٰه عليه وسلّم ۽ منهنجي پوئر جابر کي ٻڌراء ته مان عبدالله ڏاڍو خوش هان. پاڻ فرمايو، هاڻي جبريل آيو آ، قرآن مجيد جي اها آيت کڻي آيو، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون الله سائين فرمايو، جيڪي منهنجي رستي ۾ مري وڃن، قتل ٿي وڃن، ٽڪرا ٽڪرا ٿي وڃن، خبردار! زبان سان ته انهن کي مئل نه چئو، پر دل ۾ به انهن کي مئل نه ڀانئيو، بل احياء عند ربهم يرزقون الله سائين فرمايو اهي زنده آهن، مان الله وٽ انهن کي رزق به ملي ٿو پيو. هي ته اسان جي اکين ڏٺي جي ڳالهه آ. اسان جي ڪنڊياري جو قاري صاحب سيد عبدالحميد شاهه الله ان جي قبر تي ڪروڙها رحمت موڪلي 97 ۾ افغانستان جي سرزمين تي شهيد ٿي ويو. اٺن ڏينهن کان بعد انهي مجاهد قاري عبدالحميد صاحب جو لاش ڪنڊياري ۾ پهتو. جڏهن ڪنڊياري ۾ ان جي لاش کي آندو ويو، خدا جي ذات جو قسم آ، هن جي ڪن ۾ گولي لڳل هئي، انهي مئون رت پيو وهي، انهي رت ۾ ايڏي خوشبو هئي، ايڏي دنيا جي ڪنهن گلاب جي گل ۾ خوشبو ناهي. مجاهدن ڳالهه ڪئي ته اٺ ڏينهن ٿيا آهن، اٺن ڏينهن کان وٺي انهي مجاهد جي ڪن مون اهو خون وهي ٿو پيو، پر اسان کي پتو ڪونهي ڪو ته اهو خون وڃي ڪيڏي پيو. الله انهي مجاهد جي پاڪ خون کي زمين تي به برداشت نه پيو ڪري، الائي ڪيڏانهن پيو هليو وڃي. اٺن ڏينهن کان بعد. حضرت جابر رضي الله تعالٰي عنه فرمائي ٿو، حضرت امير معاويه رضي الله تعالٰي عنه جي دور حڪومت ۾ ڇائيتاليهن سالن کان بعد، گهڻن سالن کان بعد؟ ڇائيتاليهن سالن کان بعد جڏهن احد جي شهيدن جا لاش منتقل ڪيا ويا ته مان پنهنجي بابي جي لاش کي جو ڪڍيم ته بابي جو هٿ هڪڙي زخم تي پيو هيو، هٿ جو پري ڪيم ته انهي وقت ۾ خون وهڻ شروع ٿي. انهي وقت ۾ ۽ انهي خون ۾ ايڏي خوشبو هئي، ايڏي دنيا جي ڪنهن مشڪ ۽ عنبر ۾ خوشبو ڪانهي. ته منهنجا عزيز دوستو سچو قرآن سچو آ. قرآن مجيد ۾ الله سائين فرمايو جيڪي منهنجي رستي ۾ مري ٿا وڃن انهن کي مئل نه چئو اهي زنده آهن. الله وٽ انهن کي رزق به ملي ٿو، دعا ڪيو الله اسان کي موت به اهڙو شهادت وارو موت عطا فرمائي. دعا گهرندؤ ني؟ الله سائين کان هر وقت اها دعا گهرندؤ ني؟ شهادت جي دعا گهرندؤ ني؟ ۽ پڪو عزم ڪيو ته انشاء الله اسان علماء سان گڏجي ڪري ظالمن جو مقابلو ڪنداسين. مقابلو ڪندؤ ني ظالمن جو؟ جهاد جي لاء تيار آهيو ني؟ جهاد اسان جو ٿيندو هالي آسان. ڏکيو ڪو نه ٿيندو ڇو ته الله سائين کي پتو آ ني اهي سنڌ وارا ماڻهو جيڪي آهن نوڪري جي لالچ ۾ اچي ويندا پئسن جي لالچ ۾ روڊ ۽ نالين جي آسري ۾ تنهنجي ڪري هنن جو امتحان سولو وٺي سولو امتحان ٿيندو اسان جو ڪاري ڪوٺي ۾ بند جتي نه امير نه رئيس نه وڏيرو نه سردار نه ناظم نه ايم اين اي نه اين پي ڪاري ڪوٺي ۾ بند ٿي ڪري. هاڻي توهان جو امتحان، توهان جي آزمائش انهي ۾ آ ته انهي ڪاري ڪوٺي ۾ بند ٿي ڪري توهان ڪفر کي وونٽ ڏيو يا اسلام کي. جيڪڏهن انهي ڪاري ڪوٺي ۾ بند ٿي ڪري توهان اسلام کي وونٽ ڏنو ته قيامت جي ڏينهن توهان مجاهدن جي قطار ۾ بيٺا هوندؤ. ڏيندؤ ني ڪاري ڪوٺي ۾ بند ٿي ڪري اسلام کي وونٽ؟ عالمن جو ساٿ ڏيندؤ ني؟ جيڪي علماء جو ساٿ ڏين هٿ مٿي کڻن. ۽ ياد رکو مسلمانو! جيڪو اسلام جي هوندي عالمن جي هوندي ڪفر کي وونٽ ڏي، وڏيرن ۽ سردارن کي وونٽ ڏي، انهي جهڙو مشرڪ دنيا ۾ آهي ئي ڪونه. ها، متان توهان چئو ته اسان موحد ۽ توحيد وارن وري وونٽ وڏيرن ۽ سردارن کي ڏيون ته اسان جي توحيد بچندي؟ اها ڪهڙي توحيد آهي جو قرآن کي ڇڏي ڪري، قرآن واري نظام کي ڇڏي ڪري وڏيرن ۽ رئيسن کي وونٽ ڏيون؟ تنهن جي ڪري جو عزم ڪيو ته انشاء الله وونٽ ڏينداسين ته اسلام کي وونٽ ڏينداسين، ساٿ ڏينداسين ته علماء جو ساٿ ڏينداسين. پنهنجو ايمان بچايو، من انهي ايمان جي ذري جي ڪري قيامت جي ڏينهن اسان جي نجات ٿي وڃي. خدا جي ذات جو قسم آ مشرڪ ۽ ڪافر جي قيامت جي ڏينهن نجات ڪانه ٿيندي. مسلمان ايمان وارو ڀلي ڪيڏو به گنهگار آ، ڀلي ڪيڏو به مجرم ۽ ڏوهاري آ، ڀلي پوري زندگي نماز نه پڙهيائين، ڀلي سوين ماڻهن جو قاتل آ پر قيامت جي ڏينهن ايمان جي ڪري ضرور ان جي نجات ٿيندي. ايمان اٿس تنهنجي ڪري پنهنجو ايمان نه وڃايو. مان هاڻي هڪڙي حديث پڙهيم مسند امام اعظم ۾ حديث ۾ اچي ٿو جاء رجل الي رسول الله صلي الله عليه وسلم پاڻ فرمايو هڪڙو مرد نبي سائين وٽ آيو عرض ٿو ڪري هل يبقي احد من الموحدين في النار سهڻا ڀلا مسلمانن مان موحدن مان ڪافرن ۽ مشرڪن کان سوا ڪو مسلمان به جهنم ۾ هوندو؟ نبي سائين فرمايو هائو رجل واحد في قعر جهنم پاڻ فرمايو هڪڙو مسلمان جهنم جي تري ۾ هزار سال پيو پڪاريندو ينادي بالحنان والمنان ينادي بالحنان والمنان، سڀ مسلمان سڀ موحد نڪري ويندا، هڪڙو گنهگار ڏوهاري مجرم جهنم جي تري ۾ الله کي پيو پڪاريندو يا حنان يا منان، منهنجي سهڻي علي سائين فرمايو حنان ان ذات کي چئبو آ جو ٻانهو منهن موڙي پر هن جي ذات هن ڏي متوجه ٿئي ان کي چئبو آ حنان. خبر پئجي وئي حنان ڇا کي چئبو آهي؟ اسان پٺيرا ٿيون پر الله جي رحمت وري اسان ڏي اچي ۽ منان ان ذات کي چئبو آهي جيڪو بغير گهرڻ جي بغير سوال جي ٻانهي کي مفت ۾ پيو عطا ڪري ان کي چئبو آهي منان. حديث ۾ اچي ٿو گنهگار ٻانهو جهنم جي تري ۾ هزار سال پيو پڪاريندو يا حنان يا منان حتيٰ يسمع صوته جبريل حتيٰ ڪه جبريل ان جا اهي درد ڀريا لفظ ٻڌي ڪري فيصير بين يدي عرش الرحمان ساجدا الله جي عرش جي آڏو سجدي ۾ ڪري پوندو. الله سائين فرمائيندس، ارفع راسک يا جبريل، او جبريل پنهنجو مٿو مٿي کڻ، لم عجبت، ڇا کان توکي عجب ٿيو آ؟ جبريل عرض ڪندو، يا الله، الله سائين کي ته هونئن ئي پتو آ، پر الله کي پنهنجي رحمت ايمان واري تي ظاهر ڪرڻي آ. الله سائين کي جبريل عرض ڪندو، اي منهنجا الله، مان هڪڙو گنهگار تنهنجو ٻانهو، جهنم جي تري ۾ توکي پيو ٿو پڪاري يا حنان يا منان ان جي درد ڀرين لفظن ان جي دعا جي ڪري مون کي عجب ٿيو آ. حديث ۾ اچي ٿو الله سائين جبريل کي حڪم ڪندس جبريل وڃ جهنم جي داروغي مالڪ ڏي انهي مالڪ کي چئو ته انهي گنهگار ٻانهي کي مان خدا جي دربار ۾ پيش ڪريس. سڀ چئو سبحان الله. پوء جهنم جي داروغي جو نالو ڇا آهي؟ مالڪ. جي قرآن مجيد ۾ الله سائين فرمايو ونادوا يا مالڪ ليقض علينا ربك قال انڪم ماڪثون جهنمي. انهي جهنم جي داروغي مالڪ کي چوندا، او مالڪ! الله سائين کي عرض ڪر ته اسان جو فيصلو ڪري يا هيڏي ڪري يا هوڏي ڪري، يا ته جهنم مون ڪڍي يا موت ڏي. الله سائين جي طرفون آواز ايندو، لا يموت فيها ولا يحيا، جهنم ۾ موت به ڪونه هوندو ته حياتي به ڪانه هوندي. پوء هو جهنم جو داروغو مالڪ جهنم ۾ وڃي انهي گنهگار ٻانهي کي ڳوليندو. حديث ۾ اچي ٿو، ايترو اما به پنهنجي اولاد کي ڪانه سڃاڻيندي آ، جيترو هو جهنم جو داروغو جهنمين کي سڃاڻندو آ. ان جهنم جي داروغي مالڪ وٽ جهنمين جي پوري لسٽ آ، هن کي نالن جو به پتو آ، هن کي مهانڊن جو به پتو آ، هن کي ذاتين جو به پتو آ، قومن ۽ قبيلن جو به پتو آ، هن کي هر شيء جو سڄو پتو آهي، پورو جو پورو جهنم جو داروغو جهنمين کي سڃاڻندو آ، پر جهنم جو داروغو خالي موٽي ايندو. جبرئيل کي چوندو، زفرت زفرة، جهنم هڪڙي اٿل کاڌي آ، جهنم هڪڙو ساهه کنيو آ، لا اعرف الرجال من الحديد ولا الحديد من الرجال، لا اعرف الرجل من الحجر ولا الحجر من الرجل، مون کي نه لوهه جو پتو آ، نه پٿر جو پتو آ، نه ماڻهن جو پتو آ، لوهه، پٿر ۽ ماڻهو سڀ برابر ٿي ويا آهن. مون کي ڪوئي پتو ڪونهي ڪو. حديث ۾ اچي ٿو وري جبرئيل سجدي ۾ ڪري پوندو، يا الله هن جو ته پتو ئي پئي ڪونه ٿو. الله سائين جبرئيل کي حڪم فرمائيندو، جبرئيل! وڃ جهنم جي دارو کي وڃي چوينس، في ستر ڪذا في زاوية ڪذا، اهو منهنجو گنهگار ٻانهو جهنم جي تري ۾ فلاڻي تهه خاني ۾ فلاڻي ڪنڊ ۾ پيو اٿو، حتيٰ يجده، وري جهنم جو داروغو ويندو، انهي الله جي ڏسيل پروگرام جي مطابق وڃي انهي تهخاني ۾ پهچندو، حتيٰ يجده مطروحا منڪوسا مشدودا ناصيته برجليه، حديث ۾ اچي ٿو، گنهگار ٻانهو جهنم جي تري ۾ اونڌو سٽيو پيو هوندو، ان جا مٿي جا وار پيرن سان ٻڌل هوندا، ان جا هٿ ڪنڌ سان ٻڌل هوندا، مٿون نانگن ۽ وڇن جا ولر هوندس، جيئن ماکيء جي مٿون ماناري جي مٿون ماکيء جا مکا هوندا آهن، ائين نانگ ۽ وڇون ان جي مٿون هوندا، اتي پيو پڪاريندو يا حنان يا منان، يا حنان يا منان. فيجذب جذبة، اهو جهنم جو داروغو جو سٽ ڏيندس، حتيٰ تسقط، ان کان اهي نانگ ۽ وڇون ۽ جيڪي بلائون هوندا سڀ پري وڃي ڪرندا، وري ٻي سٽ ڏيندس، ٻي سٽ سان سڀ جهنم جا زنجير ۽ جيڪي به لوهي لوهي هوندا، ڳٽ هوندا، اهي سڀ پري وڃي ڪرندا، وري آب حيات ۾ وهنجاري ڪري جبرئيل جي حوالي ڪندس. جڏهن جبرئيل انهي گنهگار ٻانهي کي ڇڪي ڪري خدا جي دربار ۾ پيش ڪندس، فرشتا ان کي ڏسي ڪري چوندا، اڙي حيف هجئي، ايترا گناهه ڪيا اٿئي جو سڀ مسلمان نڪري ويا، تون هاڻي نڪتو آن. يڪدم خدا جي آڏو وڃي پيش ڪندس. الله سائين انهي گنهگار ٻانهي کي فرمائيندو، لم اخلقک بخلق حسن، اڙي نمڪ حرام انسان! توکي سهڻي صورت مان نه ڏنم ڇا؟ الم نرسل اليک رسولا، ڇا توڏي مان رسول ڪونه موڪليا ها ڇا؟ الم يامرک بالمعروف وينهک عن المنڪر، ڇا توکي نيڪيء جو حڪم ڪونه ڪيائون ڇا؟ ڇا توکي برائيء کان ڪونه روڪيائون ڇا؟ حديث ۾ اچي ٿو، حتيٰ يقر عبده، ٻانهو اقرار ڪندو، يا الله اکيون به تو ڏنيون، ڪن به تو ڏنا، هيء سهڻي صورت به تو ڏني، واقعي نبي به آيا، رسول به آيا، عالم به آيا، جن اچي سمجهايو، نيڪيء جو حڪم به ڪيائون، برائيء کان به روڪيائون، پر اني ظلمت نفسي، مان پنهنجي نفس سان ظلم ڪيم، يا الله لم اقطع رجائي منڪ، يا الله مان هزار سال جهنم جي تري ۾ نانگن ۽ وڇن جي وڪڙ ۾ تنهنجي رحمت کان نااميد ڪونه ٿيس. الله اتي به مان تنهنجي رحمت ۾ اميدوار هوندس، هيس، الله سائين کي الله سائين جي رحمت جوش ۾ اچي ويندي. حديث ۾ اچي ٿو الله سائين فرمائيندو اشهدوا يا ملائڪتي باني رحمته. سڀ چئو سبحان الله. او منهنجا فرشتؤ توهان گواهه هججو مان الله هن پنهنجي ٻانهي تي رحم ۽ فضل ڪري جنت ڏئي ڇڏيمانس. ته ايمان جي ڪري نيٺ ماڻهو جنت ۾ وڃي پهچندو. ساڳي ئي مسند امام اعظم انهي حديث کان مٿون حديث اهي. حديث ۾ اچي ٿو جڏهن مسلمان ۽ ڪافر مشرڪ سڀ جهنم ۾ هوندا. نبي سائين فرمايو يدخل المومنون يوم القيامت في نار جهنم ڪي مؤمن به قيامت جي ڏينهن جهنم ۾ وڃي پوندا پنهنجي گناهن جي ڪري. پوء مشرڪ ۽ ڪافر، فيقول المشرڪون لهم، پوء مشرڪ ۽ ڪافر انهن مسلمانن مؤمنن کي چوندا، فنحن وانتم في دار واحدة، اڙي توهان ۽ اسان ٻئي هڪ ئي گهر ۾ آهيون، ما اغنيٰ عنڪم ايمانڪم، توهان کي توهان جي ايمان بچايو ته ڪونه، توهان جو چوندؤ اسان مسلمان آهيون، اسان مؤمن آهيون، پوء توهان ۽ اسان ٻئي جهنم ۾ ڇا ئي ٿا پايون پيا؟ توهان ڪيئن پيا چئو ته اسان کي ايمان اسان کي جهنم کان بچائيندو؟ حديث ۾ اچي ٿو، فيغضب الله لهم، الله سائين جو جوش ۽ غصو ڪاوڙ ۾ اچي ويندو، الله سائين کي غيرت اچي ويندي، انهن مشرڪن ۽ ڪافرن جو اهو طعنو خدا برداشت نه ڪندو، انهي وقت ۾ الله سائين آرڊر فرمائيندو ته جنهن به مسلمان مؤمن جي دل ۾ رائيت جيترو ايمان آ، جنهن به زبان سان چيو آ لا اله الا الله محمد رسول الله هن جي دل ۾ ايمان آ، الله سائين فرمائيندو بس ايمان جي صدقي ڪڍو انهي جهنم انهن مسلمانن کي، مان خدا مسلمانن ۽ مشرڪن کي جهنم ۾ گڏ برداشت ڪو نه ڪندس. ايمان جي ڪري انهن جي نجات ٿي ويندي جڏهن مسلمان سڀ جهنم کان نڪري ويندا. حديث ۾ اچي ٿو پوء انهي وقت ۾ ڪافر چوندا ربما يود الذين ڪفروا لو ڪانوا مسلمين ڪاش جو ڀيڻا اسان به مسلمان هجون ها ڪلمو پڙهون ها ته جو اسان به جهنم کان بچي وڃون ها. تنهنجي ڪري منهنجا عزيز دوستو مسلمان ڪيڏو به گنهگار آهي پر ايمان اٿس. پر ياد رکو مسلمانو جيڪڏهن اسلام کي ڇڏي ڪري ڪفر کي وونٽ ڏنئي ته اهو ايمان نڪري ويندس. تنهنجي ڪري جو عزم ڪيو ته انشاء الله اسان وونٽ اسلام کي ڏينداسين. اسلام وارن کي وونٽ ڏينداسين. ساٿ علماء جو ڏينداسين ۽ هر وقت دعا گهرنداسين الله سائين علماء کي ڪامياب عطا فرمائي ۽ الله سائين کان هر وقت اها به دعا گهرو الله موت ڏي ته شهادت وارو موت عطا فرمائي. الله سائين هن وعظ کي جلسي کي هدايت جو ذريعو بنائي هي ٽوٽا ڦوٽا لفظ قبول ۽ منظور فرمائي وما توفيق الا بالله. ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخرة حسنة وقنا عذاب النار يا الله ٻنهين جهانن جون ڀلايون نصيب فرماء. ٻنهي جهانن جي براين کان بچاء، هن دنيا مان اسلام سان ايمان سان احسان ڪامله سان خاتمو بالخير فرماء، بي دينن کي ديندار بناء، بي نمازين کي نمازي بناء، يا الله بيمارن کي شفا نصيب فرماء، مريضن کي صحت ڪامله عاجله مستمره عطا فرماء، مظلوم مسلمانن جي مدد فرماء. الله مجاهدين جون رڪاوٽون دور فرماء، اسلام جو بول بالا فرماء، مسلمانن کي غلبو نصيب فرماء، يا الله امت مسلمه جي حفاظت فرماء، فلسطين جي مسلمانن جي مدد فرماء، عراق جي مسلمانن جي مدد فرماء، يا الله افغانستان جي مسلمانن جي خصوصي مدد فرماء. الله اسان جي ڏوهن، اسان جي ڪنن ڪرتوتن ڏي نظر نه ڪر. تنهنجي پياري نبي جا امتي آهيون، انهي روزي واري جي صدقي تون رحم فرماء. رحمان رحم فرماء. ستار ستر فرماء. قهار پنهنجي قهاريت کان بچاء. جبار پنهنجي جباريت کان بچاء. الله اسان کي تنهنجي قهر، تنهنجي جبر جي سهڻ جي طاقت ڪانهي، رحم فرماء. دنيا ۾ به رحم آخرت ۾ به رحم، دنيا ۾ به فضل آخرت ۾ به فضل. يا الله هي جيڪي به ٻانها اڄ رات پڇاڙي تائين توکي راضي ڪرڻ جي لاء ويٺا آهن، ٻيو ڪوئي غرض ڪونهي تنهنجي رضا مقصود آ، الله سڀنين کون راضي ٿي، ننڍن کون وڏن کون، جوانن کون ڪراڙن کون، مردن کون عورتن کون راضي ٿي. يا الله جيڪي ويٺا آهن انهن کون به راضي ٿي، جيڪي هليا ويا انهن کون به راضي ٿي، جيڪي آيا انهن کون به راضي ٿي، جيڪي نه آيا انهن کون به راضي ٿي، جيڪي موجود انهن کون به راضي ٿي، جيڪي غائب انهن کون به راضي ٿي. الله جيڪي زنده انهن کون به راضي ٿي، جيڪي وفات ڪري ويا انهن کون به راضي ٿي. هن وعظ کي جلسي کي هدايت جو ذريعو بناء. هي ٽوٽا ڦوٽا لفظ پنهنجي دربار ۾ قبول ۽ منظور فرماء. يا الله اسان جي هٿڙن کي خالي نه موٽاء. الله اي جيڪي به ويٺا آهن سڀنين جي جهولين کي پنهنجي رحمت سان مالا مال فرماء. يا الله تنهنجو وعدو آ ته مان رات جي پوئين حصي ۾ پنهنجي رحمت جو نزول دنيا واري آسمان تي فرمائي ڪري اعلان ڪندو هان هل من مستغفر اغفر له ڪو ڏوهاري ڪو گنهگار جڏهن مون کان معافي وٺندو آ مان ان کي معافي ڏئي ڇڏيندو هان يا الله اسان سڀ گنهگار سڀ ڏوهاري سڀ مجرم تنهنجي آڏو هٿڙا کنيون ويٺا آهون يا الله تنهنجي آڏو زاري ٿا ڪيون توبه ٿا ڪيون اسان جي هٿڙن کي خالي نه موٽاء الله اسان جي جهولين کي خالي نه موٽاء اسان جي جهولين کي پنهنجي رحمت سان مالا مال فرماء الله اسان جي توبه قبول فرماء يا الله علماء حق جي حفاظت فرماء مساجد مدارس جي حفاظت فرماء خصوصاً اسان جي قائد جمعيت مولانا فضل الرحمان صاحب، اسامه بن لادن، ملا عمر مجاهدن جي حفاظت فرماء. يا الله انهن مجاهدن جي پارت ٿئي. الله انهن تنهنجي دين جي ڪري تنهنجي ڪلمي جي بلند ڪرڻ خاطر پنهنجا ٻچا قربان ڪيا، پنهنجا ساٿي قربان ڪيا، يا الله حڪومت قربان ڪيون، الله انهن مجاهدن جي پارت ٿئي، يا الله آخري وقت ۾ تنهنجي نالي کي زنده پيا ٿا ڪن، يا الله هنن عزم ڪيو آ ته اسان مري وينداسين پر ظالمن جي آڏو ڪونه جهڪنداسين، الله اسان تي دشمن کلا نه. يا الله يهودين نصارن کي اسان مسلمانن جي مٿون کلا نه الله اسان مسلمانن جي مدد فرما يا الله مظلوم مسلمانن جي نصرت فرما يهود و نصارا اسلام جي دشمن کي نيست نابود فرما يا الله هن ملڪ ۾ قرآن وارو نظام نافذ فرما اسان کي ظالم حڪمرانن کان نجات عطا فرما. يا الله صوبي سنڌ جي مسلمانن غيورن کي اهو فڪر عطا فرما يا الله انهن کي توفيق ڏي ته اهي علماء جو ساٿ ڏين صالحن جو ساٿ ڏئي ڪري هن ملڪ ۾ قرآن مجيد جو نظام نافذ ڪن يا الله اسان سڀني کي عالمن صالحن سان ساٿ ڏيڻ جي توفيق نصيب فرما يا الله جن هي محنت ڪئي آ ديني پروگرام رکيو آ الله انهن اسان جي جمعيت جي نوجوانن جي محنت کي قبول فرما. يا الله جن هنن سان تعاون ڪيو آ انهن جي تعاون کي قبول ۽ منظور فرما. يا الله يا رحمان اسان جو خاتمو ايمان تي فرما. اللهم انا نسألک العفو والعافيه في اهلنا ومالنا وديننا ودنيانا اللهم انک عفو ڪريم تحب العفو فاعف عنا. اللهم انک عفو ڪريم تحب العفو فاعف عنا يا الله اسان کي بستري جي موت کان بچاء شهادت جو موت نصيب فرما الله اسان کي بستري جي موت کان بچاء شهادت جو موت نصيب فرما الله اسان کي بستري جي موت کان بچاء شهادت جو موت نصيب فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله واصحابه واهل بيته اجمعين. حضرت مولانا.